میں آکھے بیوٹی پارلر وچ ویساں۔ بیوٹی پارلر کت واسطے ویندی؟ تیکوں خاوند نے آکھے؟ جیں کوں پرنیجی ہے، ہوندے واسطے تے ایویں ودی ہوندی کہ چن نہیں بھڄ ویندی۔ اتھاں نہیں بھونڈن اکھاں دے، ہک وال کھلے، ککھ ٻہار، سر اچ ہتھاں کوں پھوسی لڳی ہوئی ہن، اکھ اچ گھگیاں، نک دے اتے گھیسیاں لڳیاں، منہ اچ جھڳوں، پیریں وچ چکڑ، چولے اتے کھیر ٻال دا تے بھاڄی ویچی ہوئی۔ اے میک اپ ہے خاوند واسطے۔ تے جے او سݙواوے چا کے نہیں آکھے، نکے دماغ کئی۔ او نامراد بھڄدا جو ہے، جتی ہک گھر چھوڑی ودے، ݙردا ول ولدا نہیں۔ بوہے توں آ کے نکی کول پچھدے کہ تیری اماں ٻیٹھی ہے یا اندر چلی ڳئی؟ بس ایں کر کے ودا ہوندے، جلت جلال توں، صاحب کمال توں، آئی بلا کتاب توں، جلت جلال توں، صاحب کمال توں۔ بازار ودی ہوندی ہے تے ہیندا خاوند دے پچھوں ٹردے جی، کوئی اشارے کریندے، اوکوں سمجھ نہیں آندا کہ ہے تے میݙی۔ اتھاں نقشہ ہی ݙیا ہوندے، اوکوں آہدے، چھ، چھ۔ خاوند بازار اچ ایں شکل صورت ودی ہے، سنڄݨی دی۔ جیہو جیہاں سوٹ، اوہو جیہا بوٹ تے اوہو جیہا بوتھ۔ ٹانگے آلے کوں ٹانگے دا ہوش نہیں رہندا، او چلیندا کہ نہیں ہے، ݙیہدا کہ نہیں ہے۔ او ویگن آلے دے وینا زاہد پیر دے ونڄ کھڑوندے سردار کول۔ او کیسٹ لا ݙیندے، تیرے بن نہیں جیݨا، نہیں جیݨا، نہیں۔ اے بےغیرت ڈلو پیو نال ودے کیا کیسٹ سݨدا ٻیٹھے ہے۔ ابھر جلا۔ اے خاوند ہے، لکھ دی لعنت ہے۔ نامرادا، نہ سنبھال سڳدا ہاویں تے نہ پیا پرنیجیں ہا۔ عمر دا ٹپ مار کے آکھی، میں اپݨے کیتے قبول کیتی۔ اے کوس۔